بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کراں میرے سارے بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ ویڈیو شروع کرݨ کنوں پہلے تہاکوں گزارش کراں کہ چینل کوں سبسکرائب کر گھنو، ولا شروع کروں اڄ دی ویڈیو۔ ویڈیو اڄ دی ٻہوں اہم ہے، توجہ اور غور دے نال سݨسو۔ میݙے اتے ناراض ہی کوئی کائنا تھیسی۔ اے درخواست ہی پہلے چا کرینداں۔ محمد یونس گرچاݨی، مسکان زہرا، ایں دنیا دے وچ کائے نہیں، او گزر ڳئن۔ نقصان کوں ناپݨ بے وقوفی ہے۔ نہ چھوٹا نقصان یونس دا مر ونڄݨ ہے، نہ چھوٹا نقصان مسکان زہرا دا دنیا توں ونڄݨ ہے۔ میں دعا کرینداں اللہ انہیں ݙونہیں کوں بخشے اور ݙونہیں فیملیز کوں صبر جمیل عطا کرے۔ ہݨ جیڑھی ڳالھ ہے، اللہ تبارک و تعالیٰ اپݨے بندے دے اتے جیڑھے ویلے کوئی آزمائش ݙیندے، اوندا اے مقصد نہیں ہوندا اونکوں اوں چیز دی ضرورت ہوندی ہے۔ او ساݙے ظرف ازمیندا پیا ہوندے، او ساݙا صبر کچھیندا پیا ہوندے۔ او ݙیہدا پیا ہوندے میݙے بندے میݙے ایں ایکٹ دے اتے ری ایکٹ کیا کریندن۔ تے جیڑھے ویلے ظرف کچھا ویسی یا ݙٹھا ویسی، اوں ویلے ہݨ آپ اندازہ لا گھنو کیا تھیسی۔ او بلوچ جنہیں کوں اساں دنیا کنوں 20 سال پچھوں سمجھیندوں، ٹیکنالوجی کنوں دور سمجھیندوں، ڳالھے سمجھیندوں، انہیں دا ظرف اے ہا کہ انہیں اللہ دے اتے چھیڑ کریں گھر ٻیٹھن۔ اچھا، اساں اگر بر وقت کوئی کم نہ کریسوں، میکوں کوئی انصاف درکار ہے، ضرورت ہے، میں مقدمہ دائر کرینداں، میں سپریم کورٹ کائنا ویساں۔ میں پہلے ویساں مقامی تھاݨے، تھاݨہ میکوں بھیجیسی سول عدالت، سول کورٹ کنے میں ویساں ہائی کورٹ، ہائی کورٹ کنے ولا ویساں سپریم کورٹ۔ قانون دا بر وقت ہیلپ نہ گھنݨ اور متعلقہ فورم استعمال نہ کرݨ پھکے ڳنے چوپݨ والی ڳالھ ہے۔ اچھا، اے انسیڈنٹ یونس دا، مسکان زہرا دا، اے ایسا انسیڈنٹ ہے، سارا معاشرہ، سارا وسیب ڄاݨدے کیا تھئے۔ اے قابل فخر ڳالھ کائنی۔ ٹھیک ہے، ہک انڈر ایج ٻال، 14 سال ہے، 15 سال ہے، ہوندیاں اساں منگنیاں کریندے پیوں، ہوندیاں شادیاں کریندے پیوں، اونکوں اوں لیول تے گھن کے اندے پیوں، پچھے کیا تھیوݨے؟ اچھا، ہݨ ہی ڳالھ کوں جو پھلیسو، ڳالھیں ظاہر کائنا تھیسن۔ میں تہاکوں اڄ اے ݙسی ونڄاں کہ یونس دے والدین نے ہی واسطے چپ چا کیتی ہئی کہ ایں معاملے کوں پھلیندوں تے ڳالھیں تھیسن اڳوں۔ کئی چیزاں ساکوں ݙیوݨیاں ݙسݨیاں پوسن، کئی چیزاں او ݙسیسن ݙیسن۔ خرابی تھیسی۔ ہک غلطی کر ڳئے ٻال، اللہ دے اتے چھوڑو، اونکوں دفناؤ۔ انہیں پولیس کوں آکھیے ساݙا ٻال ہارٹ اٹیک نال فوت تھئے۔ ٹھیک ہے؟ اچھا، اے انہیں دا ظرف ہا۔ ہݨ پڑھے لکھے سوشل سمجھدار آدمی کیا ظرف دا مظاہرہ کرن، ساکوں نہیں پتہ۔ جیڑھے ویلے کوئی تھریٹ کریندا پیا، کوئی بلیک میلنگ کریندا پیا، آخر ہوں کوئی فون دے اتوں، کہیں میسج دے ذریعے اے ڳالھ کیتی ہوسی نا، اے ایکٹ کیتا ہوسی، تھاݨہ چوکھا پرے وے۔ ہݨ ونڄݨ دے وچ حرج کیا ہے؟ حق ہے تہاݙا، تہاݙا حق ہے، تہاݙا نقصان تھئے، انہیں چپ چا کیتی ہئی، انہیں دا ایہو ہا۔ تساں نیوے کریندے، انصاف گھنݨ چاہندو، رائٹ ہے، میں نال ہاں تہاݙے حق دے۔ لیکن جیڑھے ویلے ٻہسو نا، انکوائری تھیسی ݙوہیں پارٹیاں، انہیں کنے وی سرپرائزنگ چیزاں ہن پیاں، جیڑھیاں حالی تک شاید اوپن کائے نہیں۔ کوئی جھپ ہے، بدمزگی ہے۔ سیاݨے آہدے رہندن، اٹھ جو مرے اونکوں گھیل کریں نہیں سٹیندا، اوہو جیڑھی کھݙ مار کریں اونکوں دفن کر سٹیندا ہے۔ اے ہک المیہ، اے ہک سانحہ، اے کیویں تھئے، کت واسطے تھئے، کائیں کیتے، اینکوں چھوڑ ݙیو۔ ٹھیک ہے، ہݨ بس چا کرو۔ اچھا، ولا ہک بندے آہدن کہ اے سی سارا یوٹیوبریں دا کمال آ، ہن ویڈیوز بݨائن تے ایں تھی ڳئے۔ بھائی جان، یوٹیوبر گھر ونڄ کریں تے کہیں دے منہ زہر تے نہیں سٹندا۔ تساں جیڑھے ویلے پبلک فگر بݨدے پیو، پبلک وچ ڈسکس تھیسو۔ یا تاں پبلک فگر بݨو نا، پبلک فگر، ہا، ویوز، انکم، چینل، ایں سچیندے یا پروموٹ کریندے، جیویں اے ݙیکھاں 10 سیکنڈ the voice اتھاں چا سݨو، پوری وائس سݨنی ہے تاں میݙے فلانے چینل اتے ونڄ ݙیکھو۔ اینکوں آہدن پروموشن، اینکوں آہدن کھٹی کھاوݨ دی نیت۔ میݙے نال 5000 سبسکرائبر منسلک ہن تے انہیں دا حق ہے میں انہیں کوں انہیں دے علاقے دی خبر ݙیواں، سچ ڳالھ انہیں تک پہنچاواں، انہیں کوں اپڈیٹ رکھاں۔ شاید او ویٹ کریندے پئے ہوندن کہ اے معاملہ جو تھیا کھڑے، او ٻئے چینل او سݨیسے، او ٻئے او سݨیسے، اے چینل والا آوے ساکوں ݙسے کیا حقیقت ہے۔ اینکوں پروموشن ایکٹ نہیں آہدے۔ پروموشن ایکٹ اینکوں آہدن، ہک ٹکڑا چھوٹا جیہاں ہک چینل تے چلاؤ، ولا ٹائم ݙسو سئیں، اتنے ٹائم دے اتے ساݙے فلانے چینل اتے پوری چیز ہوسے وے، سݨو تاں۔ This is promotion. اساں حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت ہیں، انہاں دے امتی ہووݨ تے ناز کریندوں۔ لکھ لکھ الحمدللہ کہ اساں اوندے امتی ہیں، اوندی آل نال محبت کریندے ہیں۔ حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت امام حسن علیہ السلام دے متعلق فرمایا کہ میݙا اے بیٹا تلواریں کوں نیام وچ رکھیسی، میݙا اے بیٹا بھڑدے ہوئے مسلمانیں دے درمیان صلح کرویسی۔ اساں تے امتی ہیں، انہیں کوں منݨ والے ہیں، تساں تاں اوندی اولاد ہو۔ مصالحت کاری والے پاسے آنو نا بندے کوں، انہیں کوں تحمل دا آکھو، انہیں کوں دلیل ݙیو، بابا ایں نہیں کرݨا، ایں تھیسی تے ایں تھی ویسی، ایں تھیسی تے ایں تھی ویسی۔ سید دا مطلب ہے سردار، سردار ایں کائنی آہدے رہندے، شاباش اے میدان وے، آؤ تے میں تہاݙے نال ہاں۔ اساں ٻیٹھے ہوندے ہاسے یونس گرچانی دے فیملی they نال، ٻہوں سارے بندے ہوندے ہن، ڈھیر سارے بندے وچوں آہدے ٻیٹھے ہوندے ہن، سئیں تساں چپ تاں نہ کرݨی ہئی۔ لیکن یار کمال ظرف نہیں انہیں دا، انہیں کہ نہ۔ سئیں اتھائیں ٻہہ کراہیں نا آکھ سڳدے ہاسے، شاباش تکڑے تھیو، میں نال ہاں تہاݙے، میں وی صحافی ہاں، ورکنگ جرنلسٹ ہاں۔ الحمدللہ چار اٹھ بندے سونہے وی ہن پئے، لیکن واللہ اعلم اساں انہیں کوں کݙاہیں نہیں آکھیا، ہاں بابا تکڑے تھیو، انہیں the matter ہے۔ او ٻہن، او نہ ٻہن، او کرن، او نہ کرن۔ ہا، اگر او آمادہ تھی ونڄن تاں یقین کرو، اساں انہیں کوں آکھوں، ایں نہ کرو۔ کیونکہ او آلریڈی پہلے ہک اچھا فیصلہ کیتی ٻیٹھے ہن، لہذا ساکوں آکھݨ دی گنجائش ہی نہیں پئی۔ مصالحت کاری اپݨے امتیاں کوں بھڑاوݨ دی ترغیب نہیں ݙیویندی۔ اچھا، آخر وچ میں اتنی ریکویسٹ کریساں کہ او ڳالھ جیندے وچ اساں ݙو جوان جنازے چاتن، ݙو فیملیاں اجڑ ڳئن، بندے روندے ٻیٹھن، ہینکوں مزید کتنا ٹورݨے اڳوں تے؟ کیا کہیں ڳالھ دا انت کائنی ہوندا رہندا؟ میݙا خیال ہے انت تھی ڳئے۔ کبیر خان دے وچ ساہ ہے، ہیں کنوں وݙی ݙانگ ٻئی سہہ سڳے۔ یا باجی آر جے مہوش صاحبہ دے جسم وچ اتنی سکت ہے کہ او مسکان زہرا دے ݙکھ کنوں وݙا ݙکھ ٻیا چا سڳے۔ لہذا ایں باب کوں کلوز کرو، کلوز کرو، فائدے چ۔ اے لا حاصل چیزاں ہن۔ اساں پاکستان اچ رہندوں۔ پاکستان دے ادارے، پاکستان دے قانون، پیچیدگیاں ݙیکھو چا، ولا دماغ سمجھ اچ کوئی ڳالھ آ ونڄے تاں عمل چا کرائے، نہ تے پچھے تہاݙی مرضی، او میدان ہے۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان اچ رکھے، اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔